اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊز ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ان جي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جيئن ايندڙ هر نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين باوقتن پهچي سگهي. دوستو هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف جيئن ته توهان گذريل ايپيسوڊس ۾ توهان ڏٺو هو ته شير دل جو چاچو وڏيرو راول خان ۽ سڪندر خان وٽ ويو هيو انهن کي چئي پيو ته جيڪو آهي سو توهان مون کي نورل آزاد ڪرائي ڏيو ان ان ڳالهه کان انڪار ڪري ڇڏيندا ڇو جو انهن کي خبر هئي جيڪڏهن اسان ائين ڪيوسين ته وڏيرو بالاچ خان وڏو ڪمينو شخص آهي هو اسان جي مٿان تمام ويري ٿي پوندو بهرحال هو ان ڳالهه کي انڪار ڪري پوء به ان کي نورو آزاد ڪرائي ڏيندا آهن ۽ توهان ايندڙ ايپيسوڊس ۾ توهان ڏسندو ته ملهار جو پيء نورو جيل مان آزاد ٿي ايندو ان کي وڏيري راول خان وارا آزاد ڪرائيندا آهن ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته جڏهن اها ڳالهه وڏيري بالاچ خان کي خبر پوندي ته راول خان وارا منهنجي دشمن نوري کي آزاد ڪرايا آهن ته هو صفا هوش وڃائي جوش ۾ اچي ويندو ۽ ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته ملهار وارن کي به سڄي حقيقت جي خبر پئجي ويندي ته آخر بابا اسان سان ائين ڇو پيو ڪري ته هنن کي جيڪو آسو نورو ٻڌائيندو ته اهو سڄو وڏيرو بالاچ خان جو ڪم آهي انهي مون کي ڌمڪايو ۽ چيو هئائين جيڪڏهن تو ائين نه ڪيو ته مان تنهنجي سڄي خاندان کي ختم ڪري ڇڏيندم. دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا ۽ پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا ڏيندا اسان کي اجازت رکندا پنهنجو خيال الله حافظ thanks for the watching Javed Ali Jalalani.